Assalamu alaikum viewers, welcome to our channel Umar's Inspiration. So let's begin today's shayari. Jaane anjane kuch rastey milgaye, jaane anjane kuch rastey milgaye, aur khwabon ki duniya se hum jaag gaye. Jaane anjane kuch rastey milgaye, aur khwabon ki duniya se hum jaag gaye. Woh sapnon ki nagri وہ خوشحالی وہ سپنوں کی نگری وہ خوشحالی وہ محبت کا احساس وہ جینے کی آس وہ محبت کا احساس وہ جینے کی آس اب مہک سا اٹھا ہے سارا آنگن اب مہک سا اٹھا ہے سارا آنگن اور چہک اٹھا یہ من ہر لمحہ جھوم اٹھا ہر لمحہ جھوم اٹھا کوئی غم پاس نہ رہا مایوسی مسکراہٹ بنی مایوسی مسکراہٹ بنی اور خوشیاں کی بہار آئی مایوسی مسکراہٹ بنی اور خوشیاں کی بہار آئی حقیقت سا لگنے لگا تھا سما حقیقت سا لگنے لگا تھا سما کہ ایک ہوا لہرائی کہ ایک ہوا لہرائی اور نیند سے جاگے ہم اور نیند سے جاگے ہم پھر غم میں ڈوب گیا یمن اور نیند سے جاگے ہوں پھر غم میں ڈوب گیا یمن کہ جانے انجانے کچھ راستے مل گئے کہ جانے انجانے کچھ راستے مل گئے اور خوابوں کی دنیا سے ہم جاگ گئے ہیں سو آئی ہوپ یو گائز لائک دس اف یو لائک دس دین پلیز شیئر دس ویڈیو اینڈ سبسکرائب ٹو آور چینل تھینکس فار واچنگ